سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی نہ حکم دا اللہ نہ طریقی دا مصطفیٰ لری زلنو کی پٹ کفر او پخلو دا غوینا لری نہ حکم دا اللہ نہ طریقی دا مصطفیٰ لری زلنو کی پٹ کفر او پخلو دا غوینا لری دا وخیو اولیاء دا غنا تر سیدا ویشولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی قرآن شاعت کڑے دا موبائل دوران شلو نن پا فیس بک نو کی مصروف ہر مسلمان شلو قرآن شاعت کڑے دا موبائل دوران شلو نن پا فیس بک نو کی مصروف ہر مسلمان شلو ٹک ٹاک باندی نن گور دا یہود طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی نند منگائی پہر طرف گرتو پن شلو تنگ دا دی دلا سگورا نن ہر یو انسان شلو نند منگائی پہر طرف گرتو پن شلو تنگ دا دی دلا سگورا نن ہر یو انسان شلو راگر دہر طرف نپا عذاب الہی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی نن چس پکاوے کی نبی دا وارثانو آخرا زمان شورت پنن کڑ جاہلانو نن چس پکاوے کی نبی دا وارثانو آخرا زمان شورت پنن کڑ جاہلانو ننی ورت گور دن فرت ڈکی سینی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی کارا نخ مسلمان دا آخری زمانی شولی اے اسماعیلا تو بوکڑا گناہگار نشی
روان تدا یهود گره چرتا پدیلار نشی اے اسماعیلا تو بوکڑا گناہگار نشی روان تدا یهود گره چرتا پدیلار نشی خیال کا وهم درد جوڑ پر طرف فتنی شولی خکارا نخی مسلمان دا آخری زمانی شولی خکارا نخی مسلمان دا آخری زمانی شولی سنوی رواجنا او سنوی طریقی شولی خکارا نخی مسلمان دا آخری زمانی شولی خکارا نخی مسلمان دا آخری زمانی شولی